حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، قیامت کئیت، ولے قیامت کجام مردمانی سرا کئیت؟ ہما مردمانی سرا آ روچے کہ سور دمگ بی، حضرت اسرافیل سور دما کن، سور دمی۔ او منی اماں، زانے آ روچ چونیں مردم زندگ بہ زمین سرا؟ گوش دار، حضرت عبداللہ بن مسعود چہ رسول اللہ بیان کن۔ فرمانی، قیامت بدترین مردمانی سرا کئے کپی؟ مادامی کہ زمین سرا یک پیرہ مردے اللہ، اللہ، اللہ گشوک موجود بی بی۔ مادامی کہ زمین سرا یک پیرہ زالے تسبیح دستائے، گوشی اللہ، اللہ، اللہ۔ یک جنینے، یک مردینے زمین سرا اللہ نام گروک بی بی، اللہ بکا، اللہ، اللہ، اللہ۔ تا دامی کہ ای پیرہ مرد و ای پیرہ زال زندگاں، اللہ قیامتا نیاریت۔ پرچے؟ ہنگا اللہ زمین سرا آئی نام گروک ہست۔ ہنچیں شومیں بدیں روچے، ہنچیں بزگی بیچارگی روچے کئیتیں کہ اے بلاہیں زمینا شہ مشرقا بگر تا مغربا، چہ شمالا بگر تا جنوبا، اے پوریں زمین سرا یک پیرہ مردے، یک پیرہ زالے اللہ، اللہ گشوک پشت نہ کپی۔ درو بی دین باں، درو منکر قیامت باں، درو منکر خدا باں، نماز گار بی، روچگ گار بی، حج گار بی، صدقہ گار بی، دین و ایمان توحید گار بی، یک اللہ ءِ نام گروکے زمین سرا موجود نبی۔ نو اللہ حضرت اسرافیل ءَ دستور دا، آ اسرافیل، زوت کن سورا بدم، من اول روچا را داشتگا، زمین و آسمان من داشتگتا، بہ ہما یکیں پیرہ زالے اللہ، اللہ گشوکیں وتی بندہ دوستیا، مرچی کہ آ ہم موجود نیا، یکے زمین سرا چشیں نے کہ منی نام بگی، زمین سر منی نام گروکا مرتگن، ختم بوتا۔ اسرافیل، نو من زمین دارگ، من روچ دارگ، نو من نہ لوٹا زمین زمین بی بی، روچ روچ بی بی، بدم سورا۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها۔ نو زمین وتی چنڈگ شروع کنت۔ بگش سبحان اللہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دجال ءَ قتل کن۔ دجال ءِ کشگ ءَ رند 7 سال حضرت عیسیٰ زمین ءِ سرا حکومتی کندگا۔ اے 7 سالانی توکا دنیا ءِ تہا ہچ جاگہ دشمنی جنگ نہ بی۔ دنیا ءِ ہر کس دومی ءِ گونا محبت دوستی کن۔ 7 سال کہ تمام باں، اللہ سبحانہ و تعالی یک گواتے سردیں خوشبوداریں در کنت۔ اے خوشبوداریں گوات کئے مومنانی بگلا لگی۔ چہ ہمے گوات ءِ خوشبو ءِ وجہا مومنانی روح پرواز کنت۔ حتیٰ کہ اگر یک مومنے یک غارے توکا ہم چیرے، اے خوشبوداریں گوات چہ ہمدا کشان کن ہما غار ءِ توکا رو۔ ہمودا مومن ءِ بغل ءِ چیرا لگی، ہما غار ءِ توکا مومن وفات کن۔ نی ایمان و مومنانی سلسلہ ختم بو۔ نی کئیت یہود و نصارایانی بدتریں مردم۔ مسلمانانی جاگہ ءَ ہما گرنت، بدی تالان بی، شرک باز بی، قتل غارت باز بی۔ ہنچیں شیطانیں مردم اڈ بی، گندے مرغ چتو سٹ کپ کنا، ہنچیں تیزیں چابکیں شیطانیں مردم اڈ بی، چو مرغ ڈولا ادا اودا پرواز کنا، شیطانی کننت۔ قتل، زنا و دوسی کننت، شرک و کفر کننت۔ یک دگرا قتل غارت شروع بی، بد اخلاقی بی۔ نیکی ءَ را کسے پجا نیاری، نیکی ءِ نام و نشان چہ زمین ءَ گار بی۔ بغیر شہ بدی ءَ دگہ ہچی نہ بی زمین ءِ سر۔ نی اللہ سبحانہ و تعالی دستور دا حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام کہ تو سورا بدم۔ حضرت اسرافیل علیہ الصلوۃ والسلام سور دمیت۔ اے یک مسئلہ۔ مسئلہ دومی ایش انت کہ مزنیں علامات قیامت ءِ کدی شروع با؟ آ چہ ظہور حضرت امام مہدی رضی اللہ تعالی عنہ۔ عیسائی دنیا ءِ سرا غلبہ کناں، یہود و نصارا پورا زمین ءَ را گرنت۔ مردم پریشان بہ، مسلمان تلاش کنن کہ امام مہدی کاش کہ بیتکیں۔ لشکر تیار با اسلام ءِ کافرانی مقابلہ ءَ۔ دیر نبی، امام مہدی اے ٹیم با مدینہ منورہ ءَ بی، چہ مدینہ منورہ ءَ حرکت کن کہ مکہ مکرمہ ءَ۔ آئی نام محمد، پت نام عبداللہ، مات نام آمنہ۔ آئی رنگ، آئی قد، آئی صورت، آئی چم، آئی دست، آئی سینہ، آئی پاد، آئی سرئے مزنی، آئی سینہ پراہی، حتی آئی کندگ، آئی سفیدی، تمامی ہو بہو بشکل حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم۔ آ مئے نبی ءِ شکل ءِ تہا، مئے نبی ءِ نماسگ ءَ۔ آ چودا حرکت کن کہ مکہ مکرمہ ءَ، مکہ مکرمہ ءَ طواف بی بیت اللہ ءَ۔ اے ٹیم ءَ مسلمان انتظار اَنت کہ یک رہبرے آیان ءَ برسی تاکہ آیان چہ اے ظالماں نجات حاصل بکنن، چہ اے مسیحیاں، چہ یہود و نصارایاں۔ تلاش بنت، امام مہدی کہ مکہ مکرمہ ءَ بیت ءِ طواف ءَ لگی، ابدال، صالحین بندہ مکہ ءَ، ولی اللہ مکہ ءَ، طواف ءِ توکا حضرت امام مہدی دستا گوشی، انت خلیفۃ اللہ المہدی، امام مہدی توئے، قبول بکن۔ آ انکار کن، گوشی، من نیاں مہدی۔ گوشی، توئے، نشانی درو تئیگاں۔ نی فرشتہ چہ بیت ءَ برزا اعلان کنن، بلے ہمشے، یلہ مکنے۔ فرشتہ اعلان کنن کہ ہمشے مہدی، یلہ مکنے، بگرتی۔ رہبر شمے ہمشے۔ حضرت فاطمہ الزہرا ءِ چک امام مہدی سید ہاشمی ءِ شکلا، نبی علیہ الصلوۃ والسلام ءِ شکلا ایں۔ بس واجہ امام مہدی لشکر تیار کنت چہ مکہ مکرمہ ءَ۔ امام مہدی ءِ دگہ یک لشکرے اینگو افغانستان ءِ نیمگ ءَ بی، خراسان ءَ، کہ آ زمانگ ءَ کتابانی توکا خراسان ءِ نام ہستے۔ خراسان ہنوگیں دورا روس ہم آئی توکا داخل ایں، پیشی خراسان ءَ۔ افغانستان ہم آئی توکا داخل ایں۔ و ایران ہم آئی توکا داخل ایں۔ اے درو زمین بوتا خراسان۔ روس، ایران، افغانستان، اے یکیں، ہما یکیں لین ایں کہ روت۔ منصور نامیں مجاہدے فوج ءِ سربراہ ایں، چہ افغانستان ءَ مزنیں فوجے، مزنیں لشکرے، مزنیں سلاحے۔ گوں عیسائیاں، گوں مسیحیاں جنگ کنان کا، چہ خراسان زمین ءَ، افغانستان ءَ، ایران ءَ، روس ءَ، چہ ہما طرف ءَ جنگ کنان کا روت تا کئیت شام ءِ نیمگ ءَ، ملک شام ءِ طرف ءَ کئیت۔ امام مہدی اودا شام ءِ توکا جنگا ایں۔ اے منصور نامیں لشکر کہ چہ خراسان ءَ رو، اودا امام مہدی ءِ کمک ءَ کنت۔ و اے دوران ہمے بی کہ باز جاہ زمین دپا پچ کن، کافرانا، بے دینانا، بے پردگانا، اللہ مخالفینانا زمین باز جاگہ ایر با، زلزلہ باز جاگہ بی، باز جاگہ زمین دپا پچ کن، آ محل محل ایر با، اے ہم مزنیں نشانی قیامت۔ حضرت مہدی رضی اللہ تعالی عنہ جنگ و قتال کن تا یا روچے امام مہدی وتی لشکر توکا ایں، ہبر چست بی، گوشی بلے اینگو دجال ظاہر بیتا۔ شر شریں نیکیں مردمان تصدیق کن، گوشی بلے دجال در اتکا۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، ہما مردمان کہ گوشن دجال در اتکا، آیانی جندے نام، آیانی پتے نام من محمد را یاد آ۔ ہما وہدی 1400 سال پیش تر۔ ہمے مردم کہ تصدیق کنن دجال در اتکا، رسول حدیث بیان کو، گوشتی اشانی نام و اشانی پتانی نام من رسول را ہنو یاد آ۔ امام مہدی رضی اللہ تعالی عنہ وتی لشکر توکا ایں، بہترین رفیقہ امام مہدی، شریں دینداراں، مشہور بی کہ دجال در اتکا۔ دجال نشانی چی ایں؟ آئی نام مسیح ایں، لقب مسیح ایں۔ آئی راستیں چم، یعنی چم توکا پل موجود ایں، کاڑا گوشنت بلوچی ءَ۔ آئی راستیں چم کاڑا ایں، آئی توکا پل ہست ایں۔ و پیشانی سرا آئی ءَ لکھتا کاف فا را، کاف فا را، یعنی کافر۔ 70,000 یہودی چہ اصفہان ءَ دجال گوں وتی ہمراہی ءَ روپان کن کاری۔ چہ کجا سرزمین ءَ؟ اصفہان۔ اصفہان کجا ایں انی؟ ایران توکا۔ چہ ہمودا 70,000 یہودی باں۔ یہودی ہنو ہم اصفہان ءَ یہودیانی تعداد سک باز ایں۔ حتیٰ کہ اخباری تحقیق اش انت کہ ہنو اسرائیل ءِ فوج ءِ سربراہ، چیف آف اسٹاف، مرد آئی مولد اصفہان، موالید اصفہان ءِ، آ چک اصفہان ءِ، چہ پیدائش آئی اصفہان ءِ گی۔ ہنی اسرائیل توکا فوج ءِ مستریں سربراہ ایں۔ 70,000 فوج آئی روپان کن چنودا۔ اے خبیثیں دجالا را جنت گون، جہنم گون۔ اشی ءِ جنت کہ گون انت، اصلا اے جہنم انت۔ و آ جہنم کہ مردمانا پیش داری، آچ روکیں، آ در حقیقت جنت انت۔ مردمانا لٹ جنان کا، مردمانا امتحان کنان کا، مردمانا زور سرا پرمائی، گوشی خدا منو، منی سرا ایمان بیاری۔ مسلمانانا ایذا دنت، مسلمانانا تکلیف دنت۔ آ مردم کہ ایمانش کچا ایں، آیاں ہنچو اشکنن کہ چشیں زورے ہست و جنت گون، جہنم گون، کشی زندگ کا، ہرچی زرے ہا، مالے ہا، اے دنیائی مردم و درا رواں ہمائی ہر سوار بنت۔ درا رونت ہمائی ہمراہ باں۔ ہنی گندے ہمے مردم کہ انچلوکیں چیزے چمکے دمکے بازار ءَ گندر رواں لچاں، اے دجال ءَ اے پیمیں مردم زوتر دجال ءِ ہبر ءَ زورنت۔ دجال ءِ سنگت باں، یار باں، گوں دجال ءِ فوج ءَ شریک باں۔ کئیت یک مسلمانے ءَ گوشی منی سر ایمان بیار، آ گوشی من ایمان نیاراں۔ مسلمان ءَ گوشی ایمان کارے بیار، نیارے من ترا کشاں۔ مسلمان گوشی تو منا بکش بلے من تئی سر ایمان نیاراں۔ مسلمان ءَ را جنت کشی، پدا دوبارہ زندگی ہم کن۔ اللہ ءَ اے قدرت آرا داتا مئے امتحان ءِ واسطہ۔ ولے یک رندے کہ کشتی پدا زندگی کو، نی دوبارہ پدا کشت نہ کن۔ مسلمان ءَ را کشی، پدا زندگی کن، گوشی منی سر ایمان بیار۔ مسلمان گوشی تو گو وارتا، من تئی پیشانی ءِ مہر ءَ گندگاں، نوشتہ کاف فا و را، یعنی کافر، اللہ ءِ دشمن، اللہ ءِ نبی ءِ دشمن، من تئی سر ایمان نیاراں۔ نی دومی رند ہر چی زور جن کہ من کشاں، اے مسلمان ءَ کشت نہ کن۔ اے روپان کن کئیت، لوٹی مکہ مدینہ ءَ داخل بہ بی، ولے اللہ ءِ پرشتہ اشی ءِ دیما را دارن نیلنت۔ شام ءِ نیمگا رو، ہمے اسرائیل ءِ جاگہ ءَ یا مقام آ بہ مقام لد۔ لد مقام ءَ کہ ہنو اسرائیل ءِ مستریں ایئرپورٹ جنگی جہاز ءِ ہمودا ہے۔ اسرائیل ءِ جنگی جہازانی مستریں ایئرپورٹ ہمے لد تہا، ہمدا کہ دجال وترا ظاہر کن۔ معلوم بی کہ دجال فوج ہمدا بی گڑا نا۔ حضرت مہدی رضی اللہ تعالی عنہ گوں وتی فوجا تیاری بی نماز واسطہ دمشق جامع مسجدا گوں مردماں آ صفانا ترتیب دئیگ بی، لشکر ترتیب دئیگ بی۔ عصر وقت اذان بیتا، جماعت تیاری بئیگا، صف ترتیب بئیگایاں۔ ہمدا جامع مسجد دمشق ءَ گا حضرت مہدی رضی اللہ تعالی عنہ صفانا ترتیب دئیگا کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چہ مشرقی مینارا ایر کپی ہمدا۔ دو پرشتہ آنی کوپگا ہیں، پرچہ چہ آسمان ءَ کئے۔ یک دست اے پرشتہ کوپگا، دومی دست آ پرشتہ کوپگا، چہ آسمان ءَ حضرت عیسیٰ کئے بیت المقدس ءِ مشرقی منارہ ءَ۔ ہمے ٹیمبا کہ امام مہدی ءَ نماز عصر ءِ تیاری کتا، صف بستا، ہمے ٹیمبا آتا پرشتہ آنا گون ہیں، چمے منارہ ءَ ایرگی جنجالا۔ نی درو چمان چست کناں سلام دیاں۔ حضرت عیسیٰ کہ امام مہدی ءَ بگلا کن، امام مہدی حضرت عیسیٰ را بگلا کن، یک دگرا روبوسی کنن۔ حضرت امام مہدی حضرت عیسیٰ را گوشی، واجہ تقدم، نماز تیار ہے، تو اللہ نبی ہے، ما ولی ہیں، تو نبی ہے، تو دیما برو۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام عذر کن، گوشی، انا، اے کار واسطہ اللہ ءَ ہمے امت ءَ را پیدا کتا۔ امام بئیگ واسطہ اے شرف اللہ ءَ ہمے اے نبی محمد امت ءَ را داتا صلی اللہ علیہ وسلم۔ تو نماز بدے۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام امام مہدی پشتا اقتدا کا۔ اے تمامی موحد مومنیں بندہ عصر نماز وانا۔ نی حبر مشہور بی بلے کاڑا دجال اتکا مقام لدا، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام لشکر زیری رو رندا کپی۔ لد جاگہ ہمدا کہ اسرائیل ایئرپورٹ ہے، ہمدا ملاقات بیاں، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام جنت دجال ءَ را کشی ختم کنت۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام من شمارا گو کہ پدا 7 سالہ حاکم بی، حکومتی کاں عدل بی۔ دیر نبی فتنہ چست بی کہ یاجوج ماجوج در اتکگاں۔ یاجوج ماجوجانی مقابلہ ءَ آیاں سد سکندری ءَ پروشن، مزن خونریزی آ اڈ کنن۔ نوں مسلمانانی زور ختم بی، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام وفات کن، حضرت عیسیٰ علیہ السلام ءَ را مدینہ منورہ ءَ نبی علیہ الصلوۃ والسلام ءِ کرا پدا قبر جاگہ خالی ہمودا دفن کنن۔ آئی اولی نائب شہید بی، دومی نائب شہید بی، سیمی نائب شہید بی۔ حضرت عیسیٰ ءِ جنگ تیز بی، یہود و نصارا غلبہ کنن مسلمانانی سرا۔ اللہ سبحانہ و تعالی پدا ہما گپ بی کہ گوات در کیتے مسلمانانی بغلا، ایمانداریں مسلمان درو مرنتے، کلمہ گو چہ زمین ختم با۔ نی اللہ سبحانہ و تعالی اسرافیل علیہ الصلوۃ والسلام را حکم دا کہ اے اسرافیل، نون تو سور بدم۔ روچ جمعہ گے محرم جمعہ روچ و آ روچ جمعہ تقریباً ہما 10 محرم کپی، عاشورہ روچ کپی۔ 10 محرم روچ ہن جمعہ۔ صحب سرا مردم وتی کارا مشغولاں، اچانک یک دراجیں آواز شروع بی۔ مردم حیران باں، اے چہ کجا پیدا کہ اے آواز؟ اے آواز آستہ آستہ، آستہ آستہ ترند بیان بی۔ نی سخت ءَ ترند بی، ہنچو ترند بی کہ مردم لرزگ ءَ لگن، مردمانی جگر پٹن، زمین سرا زلزلہ شروع بی۔ زمین ترکگا شروع کاں، مردماں وتی لوگانا یلہ کناں، ویرانین جاگہیا رواں، و ویرانین جاگہیانی وحشین جانوراں چہ ہمے آواز خوفا حرکت کناں، شہرانی نیمگا کایاں، چہ ہر طرف آچ چست بی، چہ ہر طرف زلزلہ شروع بی۔ اللہ سبحانہ و تعالی اے مضبوطیں کوہانا مثل پکی ڈولا زیریتے، کسانیں پمبہ ٹال ڈولا چو ترینی آسمان دیما غبار ڈولا۔ اللہ سبحانہ و تعالی لوڑ کشی، ترندیں گوات کاری، اے روچ ترکیتیں چہ آسمانا یلہ بی، دریا توکا کپی، استال ترکن، آسمان جن ترکان کاں، نو اے دریا سجیں یک آچ جوڑ بی۔ و اللہ سبحانہ و تعالی نو قیامت کاری، گڑا اے ہما وقت بی کہ تمامی ہرچی کہ زندگی انسان ہستیں سجیں مرن ختم۔